بسم اللہ الرحمن الرحیم علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فضیلت الشیخ خطیب پاکستان حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب تشریف فرما لیں۔ دعائے کہ اللہ تعالیٰ ان ادانا سفر کرنا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ اللہ میرے بزرگ بابا جی حاکم علی مسافر صاحب اللہ انہاں دیا محنتاں کاوشاں اللہ اپنے دربار اندر قبول اور منظور فرمائے۔ الحمدللہ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما بارک وسلم علیہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خیرکم من تعلم القرآن وعلمہ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا، لگ جا نبی دے آکھے رب دے گا جنت آپے۔ نہ کر تو ظلم دے باپے، اتھے بیٹھ صدا نہیں رہنا۔ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا۔ او پہلے چل ہم کے بیت اللہ، او پہلے چل ہم کے بیت اللہ، تیرے کری غلام فی اللہ، او دی رحمت دا پھڑ پلا۔
ओदी रहमत दा फड़ पल्ला इथे बैठ सदा नहीं रहना। आ मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच कर लेना। हर किस्म दी हम्दो सना अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात वास्ते। दरूद व सलाम इमाम कायनात मेरे और तुसां दे महबूब नबी हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते गिरामी ते दरूद व सलाम तो बाद दोस्तों बुजुर्गो, अल्लाह पाक दा बहुत बड़ा एहसान है कि जिस रब्बुल आलमीन ने सानू अपने घर विच जमा होने की तौफीक अता फरमाई। दुआ फरमाओ अल्लाह साडा मिल बैठना अल्लाह अपने दरबार अंदर कबूल और मंजूर फरमाए। इस मुआशरे के अंदर जिदे कोल ज़मीन है, जिदे कोल जायदाद है, जिदे कोल गड्डी है, असी कहने इस दुनिया के अंदर इस कायनात के अंदर बड़ा बेहतरीन वो शख्स है, वो बंदा बड़ा चंगा है, उहदे कोल माल बहुत ज़्यादा है, दौलत बहुत ज़्यादा है। खाल के कायनात माल के कायनात दे नज़दीक अल्लाह दे करीब ओ शख्स बेहतर है, ओ इंसान अफजल है कि जेड़ा कुरान नू भी पढ़दा है ते कुरान नू अगे भी पढ़ांदा है। अजमत वाला शान वाला ओ है कि जेड़ा कुरान नू पढ़दा है कुरान नू पढ़ांदा है। क्यों? फरमाया खैरुकुम मन तअल्लमल कुराना व अल्लमहु, और तुहाडे विचों चंगा ओ है कि जेड़ा कुरान नू पढ़दा है ते कुरान नू अगे पढ़ांदा है। ते साडे इस मुआशरे दे अंदर कंजरां दे गाने सुनने वाला, कंजरियां दे मुजरे सुनने वाला, इन्हां दे नाल मुहब्बत करने वाला कुरान की बात अच्छी नहीं लगती, कुरान चंगा नहीं लगता। लेकिन खाल के कायनात ने माल के कायनात ने फरमाया मैं रब्बुल आलमीन ने कुरान करीम के अंदर फुरकान हमीद के अंदर अगर मैं रहमत रखिए शफा रखिए ते मोमना वास्ते, किन्ना वास्ते? मोमना वास्ते। असी मोमन हाँ, असी मुसलमान हाँ, असी नबी पाक दे उम्मती हाँ, असी नबी पाक दे गुलाम हाँ। लेकिन जिस कुरान नू रब्बे कायनात ने अपने महबूब नबी ते नाज़िल फरमाया ना, नबी पाक चलते ने अल्लाह कुरान बना देंदा है, नबी पाक बैठते अल्लाह कुरान बना देंदा ते फरमांदे ने और जिंदे लब्बां ते रब भी बोलदा है, और जिंदे लब्बां ते रब भी बोलदा है। सोना रहमता मोती रोलदा है, ओदा बोलना रब दा कलाम आया। कायनात दा सोना इमाम आया, कायनात दा गल्ला इमाम आया। आओ न मेरे दोस्तों बुजुर्गो, जगां दे पीर ते रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बड़े प्यार दे नाल बड़ी मुहब्बत दे नाल इस बात दा तज़किरा फरमा दिता है। आप फरमाते ने खैरुकुम मन तअल्लमल कुराना, और तुहाडे विचों चंगा होए, तुहाडे विचों बेहतर होए जेड़ा कुरान पढ़
پڑھتا ہے تے قرآن پڑھاندا ہے نا آنا میرے ویر ذرا محبت تے پیار نال سن لے جگاں دے پیر نے فرمایا ہے رب دے حبیب نے فرمایا ہے آمینہ دے لال نے فرمایا ہے جدوں بچہ جدوں اے طالب علم قرآن سکھن واسطے قرآن دی تعلیم حاصل کرن واسطے اپنے گھروں نکلدا ہے نا اپنے گھروں قدم بار رکھدا ہے نا تے جگاں دے پیر فرماندے نے آسمانہ تو اللہ دے نوری ملائکہ فرشتے اے دے استقبال کر دینے تے اے دے پیران دے تھلے اپنے نوری پر بچا دین دینے او قرآن نال محبت کرن والے قرآن سنن والے قرآن دے نال محبتاں کرن والے کتنی عظمت والے نے کتنی شان والے نے لیکن اسی قرآن نال محبت نہیں کرتے اسی قرآن نال پیار نہیں کرتے اسی مسجد وچ نہیں آندے وجہ کی ہے آندے نے آ جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا میرے بھائی موت پر حق ہے موت نہیں آنا ہے اللہ دا قرآن فرما رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والیو ایمان دا دعویٰ کرنے والو مسلمانوں اپنی اللہ دے کولوں ڈر جاؤ جنہیں اللہ دے کولوں ڈرندہ حق ہے کتے اے نہ ہوئے اللہ دیاں نافرمانیاں کر دیاں اللہ دیاں حدانوں توڑ دیاں اللہ دیاں حدانوں توڑ دیاں تو انو موت آ جاوے اس حالت جنا مرے آجے جدوں تو انو موت آئے تے تسی مسلمان ہو کے مرے آجے اشیاء نے اسی مسلمان ہاں اسی نبی پاک دے امتیاں اسی نبی دے غلاماں میرے بھائیو ذرا غور کرو قرآن دی عظمت قرآن دی شان قرآن نال پیار کرنے والے قرآن نال محبت کرنے والے بڑے مقدرہ والے نے بڑے نصیباں والے نے جس بندے نے قرآن نال پیار کیتا قرآن نال محبت کیتی خالق کائنات اس بندے نو دنیا اندر بھی عزتاں عطا کرے گا تے اللہ آخرت نو بھی عزتاں عطا فرمائے گا دعا کرو اللہ سانو قرآن نال پکی سچی محبت نصیب فرمائے اللہ سانو قرآن نو پڑھن اور پڑھان دی اللہ پاک توفیق نصیب فرمائے میرے دوست و بزرگو اسی اپنے بچیاں نو قرآن دے قاری بنائیے اسی اپنے بچیاں نو دین دے عالم بنائیے انشاءاللہ الرحمن رب کائنات اس گھر دی اندر اس ویلے دی اندر اللہ اپنیاں رحمتاں فرمائے گا اللہ برکتاں فرمائے گا خالق کائنات نے فرمایا میں رب کائنات نے قرآن پاک اندر رحمت بھی رکھیے شفا بھی رکھیے تے رحمت کنہ واسطے شفا کنہ واسطے اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ نے رحمت شفا مومنہ واسطے رکھیے ایمان والیاں واسطے رکھیے نبی دے امتیاں واسطے رکھیے آؤ لوگو اسی مومنہ اسی مسلمانہ اسی محبت کریے پیار کریے قرآن والیاں دے نال مسجدہ نال پیار کریے انشاءاللہ الرحمن پھر کدے اللہ نے موقع دیتا تو انشاءاللہ تفصیلی گفتگو ہوئے گی میرے برادر محترم قاری آصف نذیر محمدی صاحب دور دراز سفر کر کے آئے نے اللہ انہاں دا آنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین